سلام سلام بخورات تخاتلتي همين أخوم دحنا دخوم أنا دحنا إيه زوير مسكين بدون أخومو سلام هم بزح ترفي ولا لي همين أخوم حاطي معي كلكم تخاتلتي بدون أخومو سلام هم بزح ترفي ولا لي أنا تادي كل لي لما أنتي بقولت بتعمي اللي بخال شبر بيلي اللي سمع هو مالتيو حاونس بتعمي يحزنني بحكي أو عد خحرك خسلا بيك خياد عد خلق خسلا بيك خياد تعيني تجزي بس إحنا إننا حكسي اللي عندنا بقى حكسي اللي أبعد خولد خند حلي أبعد خاول أبعد خند حر هم نبخاوت خند حلي أتخا أبعد خات قتل نحوين خا أبعد خات حرد نحوين خاسي تأمة من وارزي تأك جبرنا لمسي لسرح له سرح سي عندنا تعين تقفعي لك كايد له تعمي اللي بخال شبر بعلم منوار لا تلقى جزئي مالتي وحزي بس إحنا قلنا هنا نبتعمي لحزن اسكي مجمرة بيدورونا ينمزع ويليو تغليتي معنا سير ويل أو تراهم كم زيت نقرني لهم وأخيت باس فرحنا لهم علت عصرت تشعطي نعلت إسراء زوجح مصيم 4 سبع كلاش حزام يا بيدو هم تلرونا يم بتعمي لحزن نجاري مالتيو بتعمي لب خير شبر مالتيو دقو تقاتلهم سويتو تقاتلا دعي يعني بتعمي تأكل قرأتيني بحق مالتيو عد ناسي بقى حقي اللي حق سيلتي قتل نفسي عم نبولا خدا قتل نفسي أو حقي أو تصراي وعلي الناس تاي لابي اللي طرعوا لابي ولم زوسين دعي أنا قرأتين إنه عدنا نقر بحس مالتي بحس ساعات عدنا سي حقي اللي قتل نفسي خلصي الحمد لله تيو لرقص له مالتي الحمد لله تيو لخد له قبو فردي اللي الناس ليت جورا نجرسي اللي ليت نجرا دام ليت جورا نجرسي يلي حزب تقرينا مالتي بتعمل بخال شبر بتعمل حزن مفتار خالات اللي منوار خالات اللي الفرد اللي متشي نجر يقطمنا انه مالتي الناس يو هم تلسمعهم فيديو بفوتيتو بمحاستو ببيت بقى بعركتو بكل نجر يقفع نجر تسرحو انه مالتي يوم مجمرة كل نجر تعدي لا تنغو لا تصنعو مسقاني مالتيو ያው እሱ ልፈልጥ ነገር የውልي ሳቶም ታያም ልሓሰውሉ ሳቶም ታያም ልገብሩ ምንም ኣይሓሰው ማለት እንግዲህ ሓደ ሰብ ፎታይ ካንድሕር ኮይኑ መሓዛ ካንድሕር ኮይኑ ዝገብረኒ እዩ ዝክብድልኒ እዩ ልካ ኣይትሓስቢ ሃመይ ፎታይ ካ ሓውካ ስለልኾነ እዚ ነገር እዚ ካብ ዝፅሕለይ ዶ ክኾን እዚ ነገር እዚ كبدلن دك خونولا سي أين حسوي همي سبن حر آمنا قرونايوس همي قرنينا بحما نقر نحسو همي قرنينا زقبرنيو زكسرحني كبدلني ولا سي همي قرنينا نحسو زي أين حسوي مالتيو إن بالقارو من بالفتوميو تشفتو النوتي دقوي سويتي بقفعي تقاتلو مالتي قل حقي اللي منم سكاب زختي منم طاو فردي ولومي منم تخصصتي حق الوعلو ونجر يولومي الناس زنجر ساميو ولدي ولادي لا تقاتل سبيت عدب كفلا مسدق لا تقاتلت لا تقفعت سي اسكام مازي همزو خام لمتى يقب فرد لي وهاو لمتى يتي تككلنيا مقطعت لي وهاو كسام مازي همزو خام همز نحخوين كو تقتلت لا قاتلي دخل قتلت كو أخلا ما استفردو أخلا تاي خوينو أخلا هم نبدا أم خود اللي أخلا هم نبدا أم رقص اللي أخلا هم نبدا أم قمط اللي بمالتكم منم قطعات نحليتها وتقدم أي قتالي تقدم أي حماق جبنيا نحر له حق قارو قبو أفرد نحليتها تدحري قتالي منم المتسأل النجار اللي بمالت الحمد لله توم كقفوا وامتزوا مالتيو سبيت خام قتال إن خام قتال أبو خام قتال كلكم قتال خوين بقى تاي عينت جزئي تعينت شكاني لو زحنا يو تاي نجرو أنا الجر منه مالتي تعينت شكاني نحس سايس تاي جورو النص تاجبرت مسولدا شجر نحلي ومنا مستواي شجرهم كفتحوا سبيتي مسلك أسي تاي أجبرت تاي أبدلا تاي أبز حتهم
እማ ይኹን ዳኣሚ ሰበይቲ ምስ ደቃ ሞይታ ቃርያና ወድቃ ቃርያና ማለት እዩ ምንም ዓይነት ሕግስ ኣይተዋሃቢ ምንም ዓይነት ፍርድስ ኣይተዋሃቢ ያው ሕጊ ቀርቦም ፍርድስ ኣይተዋሃቦም እዩ ማለት እዩ እና ብጣዕሚ ኣብ ትግራይ ዝግበረሉ ነገር ሲ ብጣዕሚ መሕዘኒ እዩ በቃ ብጣዕሚ ለሕዝንለቲ ግን እግዚአብሔር ኣምላክ ኩሉ ይከኣል እዩ ባዕሉ ምሕረት ይለኣኸልና ፈጣሪ ባዕሉ ይተዓረቀና ካልእ ዝበሃል ነገር የለን እንድሕር ሞይትካ በቃ ብሕዚ ሰዓት ሞይትካ ኢካ ትቀሪ ምንም ኣይትቃደም በቃ እንድሕር ተቃድምካ ሲ ምንም ድግነይ ነገር የለይ እና ብጣዕሚ እዩ ለሕዝን ዋይ ልብካ ልሸብሪ ብጣዕሚ ምፍጣር ከላፅሊ ካብ ስደት ክምለስ ኢኻ እንትንትብለካ ዝተሓስብለካ ዝኩል ነገር ብጣዕሚ እዩ ላፅለአካ እና ስለምንታይ እዩ እዛቶም ሲ ላብ ሕጊ ለይቀርቡ ግቡእ ፍርዲ ለይወሃቦም እቲ ትክክለኛ መቕፃዕቲ ለይወሃቡ ንምንታይ እቲ ዳሕረዋይ ሰብ እዚ ዓይነት ግፍዒ ኣይ በደሊ ኣይገብር ማለት እዩ ኣይፍፅም ማለት እዩ እንድሕር እቲ ቀዳማይ ቃታሊ ሕጊ ኣብ ቁፅፅር ኣውዕሉ ትክክለኛ ፍርዲ እንድሕር ህብዎ እቲ ዳሕረዋይ ከልሃ ምስ ዝገብሩ በቃ ትምህርቲ እዩ ክኾነ ማንኛውም ሰብ ሰብ ቃትል ኣይኽእል እዩ ሕዚ ዝገርም ለለ እቲ ዝሓመቐ ነገር ኮይኑ ለለ ለሰበይትካ ምቕታል ለኣቦኻ ምቕታል ለወድንኻ ምቕታል ድውልድኻ ምቕታል እዚ ዓይነት እዚ ሕዚ ብጣዕሚ እቲ ኣደገኛ ግፍዒ ጨፍጫፊ ዝፍፀምሉ ኣብ ዓድና ማለት እዩ እናስ እዚ ነገር እዚ ሲ ንምንታይ እዩ ሕግስ ትክክለኛ ፍርዲ ለይህቦም ትክክለኛ ቅፅዓት ለይወሃቡ ቃተልቲ ኣብ ሕጊ ለይውዕሉ ቃተልቲ ግቡእ ዝኾነ ፍርዲ ለይወሃቡ ንምንታይ እዩ ቃትሎም ሃም ድሌቶም ክኸዱ ቃትሎም ሃም ድሌቶም ክንቀሳቀሱ እዚ እርሰ በርስ ካል ሓደ ምብላዕ እዩ ማለት እዩ ሃመይ እቲ ሓደ ወለዱ ተቃትልዎ እሻ ይብሊ እቲ ሓደ ወላዱ ተቃትልዎ እሻ ይብሊ እቲ ሓደ ያው ብዙሕ እንድዒ ብጣዕሚ ዓድናስ ሕዚ ብጣዕሚ ኣብላ ፍራሕ ኩነታት እዩ ድንሆቲ ብጣዕሚ ኣብላ ፍራሕ ደረጃ እዩ ድንሆቲ ብሕዚ ሰዓት ማለት እዩ ሃመይ ሕጊ ለይብሉ ነገር ያው ብዙሕ ሓደጋስ ክበፅሖ እዩ ማለት እዩ ዓድና ሕጊ ለይብሉ ነገር ስለዝኾነ ብዙሕ ሓደጋ ብዙሕ ቀትለቲ ብዙሕ ወንጀሊ ላትፈፀመ እዩ በቃ ወንጀለኛ ግን ትክክለኛ ፍርዲ ኣያግኝሎት ኢና ብጣዕሚ ለሕዝን በቃ ዓድና ዝስራሕሉ ነገር ሲ ብጣዕሚ ኣነ በቃ ብጣዕሚ ኣሕዝንኒ ብሓቂ ማለት እዩ ብጣዕሚ ካብደይ ሳይከኣለ ማለት እዩ ብጣዕሚ ለሕዘነኒ ሕስ ወለዱ ስእኑ ኣይሰወይቱ ኣይደቁ ኣይልዋዕሉ በቃ ርእሱ ልዋዕለሲ ሃመይ ውሉ ትክክለኛ ኮይኑ ክነብር ሃመይ ውሉ ርእሱ ህሊናኦስ ሃመይ ገብሩ እዩ ሰላም እኳ ይህቡ ህሊና እኮ ኣይርሰሊ ሓደ ክልተ ለይኮነ ምስ ደቂ ምስ ሰወይቲ ብግፍዒ ተቃትልካሲ ሃመይ ገብሩ ህሊናካ ክርሰልካ ሃመይ ገብሩ ኢካ ሰላም ታግኒ ሃመይ ገብርካ ኢካ ምንባር ደስ ክብለካ ምንባር ደስ ኣይብለይ በቃ ርእሱ ትወቅዕኖ ህሊናኡ ትነኽይኑ በቃ ብሕማቅ ነገር ህሊናኦስ ትነኽዩ ነቲ እና ኣነ ብሓቂ ልባዕለይ ማለት እዩ ብጣዕሚ ለሕዘነኒ ኣነ ይከኣልኩ ማለት እዩ ብጣዕሚ ሕዝንኒ ብሓቂ እግዚአብሔር ኣምላክ ኣኽብሎ ይሃቦ ባዕሉ ያፅንዖ ካልእ ዝበሃል ነገር የለ ሞየት ለእግዚአብሔር ኣምላክ ነብሶም ብኣፀደ ገነት ያንብሮ እና ብጣዕሚ ልብካ ዝሸብር ብጣዕሚ ኢለ ሕዝነካ ኣነ በቃ ብዙሕ ነገር ኣለና ኣብዚ ሚድያ ብዙሕ ግፍዒ ብዙሕ ትገፍዑ ብዙሕ ትጨፍጨፉ ብዙሕ ነገር ኣለና ኣብዚ ሚድያ እዚ ማለት እዩ ግን ሃምስ እዚ ኣነ ብጣዕሚ ለሕዘነኒ ሰብሲ የለይ በቃ ብጣዕሚ ልበይ ተሸበረ ኣይካፍታይ ኣይካውልዱ ኣይካሰወይቱ ኩሉ ለለ ሕጊ ለየለ ኣብ ፍርዲ ኣይትወሃቦም ሃመይ ገብሩ እዩ ርእሲ ክርሰሉ ሃመይ ገብሩ እዩ ህሊና ክርሰሉ እና ብጣዕሚ ከቢድ እዩ ማለት እዩ ብሕዚ ሰዓት ዝስራሕሉ ዓድናስ ብጣዕሚ ከቢድ እዩ እግዚአብሔር ኣምላክ ባዕሉ ምሕረት ይለኣኸልና በቃ ብምሕረት ዓይኑ ይጠምተና ካልእ ዝበሃል ነገር የለይ በቃ حزلا يا كله سلام نجار اللي بقى بستخدخ خالي منهم سلام لأنه هو نجار سيلي جن بقى كله لا فترنا لما نزور منك بعلو محرتي الآخرنا نالم حق سي حق كاو علنيو كاو حقي فرد كاجني وخاطري هنا كاو جزاوير كل فرد كاو جزاويري بعلو جزاوير سي فرد جزاويري اللي كل الفرد مالتيو بتعمل حزن اللي بخالي شبر نجاريو لتصير حسرة زاوير أملاك بعليا صنعو بعليا خلو يا ميتله زاوير أملاك تككلني حق دم كفرديو حق دم وعلى حدرو لي فرد قري مالتي حق دم سي وعلى حدرو لي فرد قري فرديو حق دم فرديو مالتي جزيك نو وحدام حق إني دم لي فرد قري الناس تاينا نقبرو تايدا نقري
ጓሓት ኮነ ሞት ጓሓት ኮነ ጨፍጫፍ ታይደ ነገሩ ሰበይቲ ወስዱ ምሕራድ ሰበይቲ ወስዱ ምቅታል ምንም ነገር ድገበረ ነገር ደይብሉ ዓዲ ውሽጡ ሰርሑ ዝሓድር ሰብ ትንቀሳቀሱ ዝሓድር ሰብ ሰርሑ ላኢዱ ላኣፉ ላበልዐ ሰርሑ ካኢድ ላኣፍ ላበልዐ መንከራ ላርእዩ ደቁ ላባፅሐለ ጨፍጫፍ ታይደ ነገሩ ታይ ዓይነት ግፍዒ እዩ ዝስራሕለት እዩ እዚ ግፍዒ እዚ ንምንታይ ደዋ ይብል እዩ እና ብጣዕሚ ልብኻ ዝሸብር ብጣዕሚ ለሕዝን ማለት እዩ እግዚአብሔር ኣምላክ ባዕሉ ፍርዲ ይሃቦም እንታይ ክበሃል ካልእ ኩሉ ካብ እግዚአብሔር ሓያል ያውርደሎም ካብ ሕግስ ምንም ዓይነት ፍርዲ የለዋ ሕጊ የለ ዓድናዋ ካብ እግዚአብሔር ግን ባዕሉ ሓቂ ደም ይፍረዶም ሓቂ ደም ፍርዲ ይሃቦም እና ብጣዕሚ ለሕዝን ብጣዕሚ ልብኻ ዝሸብር ኩሉ ነገር በቃ ሚድያ ተኣቲለኻ ዝሰማዕ ለኻይስ ብጣዕሚ ኩሉ ነገር ልቢ ዝሸብር ነገር እዩ ማለት እዩ ላጨፍጨፍካ ሰበይትካ ላጨፍጨፈ ሰበይትካ ቃል ኪዳንካ ልምንታይ ንደቅኻ ለወለደትለኻ ላወሰድካ ምጭፍጫፍ ላወሰድካ ምሕራድ ላወሰድካ ብገጀሞ ላወሰድካ ብካራ ላወሰድካ ብሓጭን ምቅጥቃጥ ወሓመይ ይብሉ ከልመፀሎም ለካ ብስሩ ሰበይትካ ምስኣኻ ሓንቲ ኣንስራትካ ንላሃረሰት ለወለደትለኻ ንዘመደትለኻ ውልድ ላርእየትካ ውልድ ላስዕመትካ ሰበይትሲ ሃመይ ገብርካ ኢኻ ንምቕታል ክመፀለካ ሃመይ ገሮም እዮም ንምቕታል ልሙነ የለዉ ሃመይ ገሮም ይኣኽእለዎም ድቃትለይሲ ድምታይ እቶም ውላዶም ከይርእዩ ውላዶም በድያዶ ክባፅሕ لوعلم سلام يولم ولا دم نجا عويو لا دي قتل خيا سخيخة لا دي إزجا خيا سخيخة مالتها يقري لمتى زعين تقفي جفتف لمتى يمسرح له لسويتهم سيتاي جورات قتل مفتح لها اللي نحسرها من اللي مفتح النوت بقى فاتحها أخلو ما يندحر هاليك أخلو ما يخات قمتيها أخلو ما يندحر اللي فتحها السخالة خالد سيتي خداتي السلا خالد سيتات سوايات أتي مالتي النازل هالليسي مقتالي جوجومي كاري حاجني سمنا مصوو لسويتها سرحي طفطفاي عفلحي لا غرستك سيتها بقفع مقتال سمنا مصوو لمنتاي مفتح لها اللي مالتي مفتح النوت بقى تسمع مع خالد قمتيها نعلي اسمع مع خالد مفتحي ግን ብጣዕሚ እንድዒ ኣነ ሃመይ ጎርሃም እንዳኸእሎም ኣሎ ማለት እዩ ሰበይትካ ማለት ዓድኻ እያ በቃ ፎቶ ተዓምጥ ቃል ታብልዐካ ሰበይትካ ማለት ዓድኻ ማለት እያ እና ብጣዕሚ እዩ ልገርም እግዚአብሔር ኣምላክ ልቦና ይሃቦም ካልእ ዝበሃል ነገር የለ እና ኣሕዋተይ ማዕረይ ልኩልና ለ ፈጣሪ ልቦና ይሃበና ምንም ካልእ ዝበሃል ነገር የለይ እና እዚ መስልና ልማዓንቲ ቪድዮ ማለት እዩ ኣሕዋተይ ማዕረይ ልማዓንቲ ዒድዩ ማለት እዩ እግዚአብሔር መስገን ረመዳን ትወዳእና نعمت سيو لنا عدميت عنا يهابنا كابزل عمت على بتعنا يتنحنا محواتي دك مدامي مالتيو برك خنيسة السن جاقانو تعودنا اننا مالتي لما انتي تعودنا اننا الناس كي بيدو اي شير لايك كومنت لاقوركم عبارات عمني بيت سولي خونكم سبسكرايب بمقوار بيت سوخونو مالتيو نا بتعمي لامسجن بيدو ايزات مسل بيدي نحن متشاتكم شارنا قوركم لا وخل عمدو تحقور لي لايك مقور لا يترسعوا بتعميل فتيكم بتعميل أخوركم عبزلا وصحكم له بتعميل مسجن بأخاتم سكاب زخت لنا أخو بأخاتم حاجزي عايزة خمالتيو عبز بس حنا أخو كقرن له حاجز خمي عايزة خمالتكمي عيف فليني باي باي